Thank you. یار، اور کیا ہے؟ انشاءاللہ پاݨی میلہ، حاجی ریاض احمد خان دربانی، سردار ارشاد حسین دربانی۔ تعاون خاص سردار حاجی فیاض احمد خان یاکیاݨی، حاجی محمد حسین خان چنگوانی، محمد اعجاز خان یاکیاݨی، عبدالرشید خان لنگراݨا، سردار سیف اللہ خان چنگوانی، عبدالرشید خان چانڈیا، ملازم حسین خان ملغانی، اللہ حسین خان یاکیاݨی، مہر اسد خان جانگلہ۔ خصوصی تعاون سردار امان اللہ خان دربانی، حاجی خالد خان ملغانی۔ سارے شوقین دے مکان ہے بھائی۔ کھاؤ یار۔ او یار کھاؤ۔ او یار کھاؤ یار۔ سب کنے زیادہ ہݨ کون ویندا پیا اڳوں؟ اعجاز خان مریدانی، 87.25۔ اعجاز خان مریدانی۔ 87.25۔ اوندے تلوں کیا، کون ہے؟ اوندے تلوں ہے سئیں شیر محمد۔ شیر محمد۔ شیر محمد سندیلہ صاحب۔ واہ واہ، ماشاءاللہ۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، تہاکوں پتہ ہوسی پیا اساں سرائیکی کلچر آلیاں، سرائیکی ثقافت کوں پروموٹ کریندے رہ ویندے ہیں۔ اڄ ساݙی سندیلہ شریف وستی دے اندر، اپݨی پیاری وستی سندیلہ شریف دے اندر ویساکھی دا میلہ ہا۔ تاں ماشاءاللہ ساݙی وستی دے جیڑھے ݙاند ہن، ݙوجھے نمبر تے آ ڳئے ہن اور پہلے نمبر تے وی ساݙی وستی دے ݙاند آ ڳئے۔ وستی دوسے وچوں ݙاند ہے، اعجاز خان مریدانی صاحب دا ݙاند ہے، جیڑھے کہ مطلب 4 منٹ دے اندر اندر 87.25 یا 87.5 چکر مار تے ماشاءاللہ پہلے نمبر تے آ ڳئے۔ اور اوندے بعد جیڑھا بندہ اے میلہ رکھوائی پیا، شیر محمد خان سندیلہ صاحب، اور اوندے بعد چاچو ملک ابراہیم خان سندیلہ صاحب، انہیں دا جیڑھا ݙاند ہے ماشاءاللہ ݙوجھے نمبر تے ہے۔ 4 منٹ دے اندر اندر سوا، بلکہ 86.5 چکر مارے نے ماشاءاللہ۔ ملک شیر محمد سندیلہ صاحب دا ݙاند 4 منٹ دے اندر 86.5 چکر مارے نے۔ بے حد خوشی تھئی ہے۔ پہلے نمبر تے وی ساݙی وستی دا ݙاند ہے اور ݙوجھے نمبر تے وی ساݙی اپݨی وستی دے ݙاند ہن۔ پہلے جیویں محبتاں ہوندیاں ہن، رونقاں ہوندیاں ہن، محفلاں ہوندیاں ہن، کچہریاں ہوندیاں ہن، او اڄ کل بالکل کائنی رہ ڳیاں، ٹھیک ہے نا؟ تے بالکل پہلے ماشاءاللہ ویساکھیاں ہوندیاں ہن، ہزاریں وچ بندے ہوندے ہن، اڄ کل تہاکوں پتہ ہے 100 دی تعداد وچ، کئی سو دی تعداد وچ ہوندے ہن۔ یعنی کہ ساݙی نوجوان نسل دے وچ اے جیڑھا ساݙی ورثہ ہے، سرائیکی ثقافت ہے، آہستہ آہستہ گھٹ تھیندی ویندی ہے۔ تاں چاچو ٹھمبر صاحب کنے پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ دی رحمت ہے سئیں، شکر ہے، میلہ چنڳا تھئے، الحمدللہ میلہ بھریے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اساں خوش تھیوں۔ ایویں؟ ݙاڈھے خوش تھیوں، ساری مخلوق خوش تھئی ہے۔ بالکل، بالکل۔ بھلا ایویں انتظام ہن، ایویں کرسیاں ہن، میزاں ہن، سہرے ہن۔ ایویں سہرے ہن۔ نظام ہا۔ پاݨی دا نظام ہا، بہترین ماحول ہا۔ فل پروٹوکول۔ ہاں، بندے ݙاڈھے خوش تھئن۔ ماشاءاللہ، ہاں، بالکل۔ تے اساں ایویں خوشی چاہندوں۔ بالکل۔ ہر جا تے ایویں خوشی ہووے، ایویں میلے ہوون، ہاں، ہاں۔ ایویں ݙاند واہندے پئے ہوون۔ تے ایویں رونقاں ہوون۔ ایویں رونقاں ہوون۔ بالکل، بالکل۔ تے اللہ پاک دی رحمت ہووے تے ایویں اساں خوش رہ ونڄوں۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ سلامت رہو، خوش رہو۔ اللہ خوش۔ اے ہن سئیں ٹھمبر صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ امدانی تھیندن۔ آڑے جعفر تے خان۔ آڑے جعفر ٻیٹھن۔ ماشاءاللہ انہاں دا محبت ہن، سپیشل قیمتی ٹائم کڈھ تے آئن۔ تے ہݨ گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔